السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. يؤتي الحكمة من يشاء، ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا، وما يذكر إلا أولو الألباب. إن تبدوا الصدقات فنعما هي، وإن تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم ويكفر عنكم سيئاتكم، والله بما تعملون خبير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں قوم و راج، وش وقتی و سکون یک ہنچیں چیزے کہ اگر ما چہ یک دگریا پچ گرنے، گڑا چہ دوئیں گوران رو۔ وش وقتی و سکون گڑا چہ دوئیں گوران گار بی۔ اے ہنچینے کہ یک سری تئی دستا، یک سری منی دستا۔ پمیشا ہمیشہ امن و امان و سلامتی ءِ راہ و رہبنداں در بگیجے۔ گوستگیں آیت ءِ تہا ما شما دیست کہ اللہ یک قولے دنت مارا و شیطان یک گپے جنت گوں ما۔ یک زوری شیطانگیں و یک وعدہ اللہ ءِ۔ فرمان کن، يؤتي الحكمة من يشاء۔ اللہ ءِ ذات انت کہ حکمت و دانائی دنت چہ وتی بندیاں، ہر کسا کہ اللہ ءِ وتی مرضی بی۔ ومن يؤت الحكمة، بلے اگر کسی ءَ را کہ حکمت دیگ بو، کسی ءَ را کہ بصیرت و دانائی دیگ بو، فقد أوتي خيرا كثيرا، گڑا اے مردم ءَ را یک خیرے رستہ ہنچیں کہ آ پدا وتی تہا سک بازیں، بازیں خیرے، مزنیں خیرے، زنڈیں خیرے۔ بلے وما يذكر إلا أولو الألباب۔ اللہ رب العزت وتی پنت و نصیحتاں و کل انسان دیم دیگا۔ بلے چہ اے گنجا ہر کس رپت برت نہ کن۔ اے نصیحت و پنت رسیت ہما کسانا کہ عقل و شعورش ہست۔ اے دور انسان پیشا ہم بوتا، بلے گیشتر وقتی کہ دور تہا وسائل مقصد ببن زندگی ءِ، اسباب و اوزار زندگی ءِ مقصد ببن، گڑا اودا مردم دانائی ءَ ہمے جاہ ءَ کارگی کہ چہ فلانی گورا گیشتر منی گورا چون بیئے، آ چیز منی گورا چون بیئے، آ چیز منی گورا چون بیئے۔ یعنی پل و ہول ءِ راہ و رہبند درگیجگ باں۔ آ وتی جاہ ءَ یک طبیعت انسانی، بلے اللہ فرمان کن کہ خیر چی اشی بزانے۔ چیا کہ فرمائی يؤتي الحكمة، ہمے حکمت انت کہ کسی یک رس بزان، فقد أوتي خيرا كثيرا، آرا گڑا یک بلاہیں زنڈ و مزنیں خیرے رست۔ خیر بابتا کہ خیر چیے؟ چہ صحابہ کرام تا رندی عظیم الشان محدثاں تا تابعیاں، ہر کس وتی دور و وتی وقت و زمانگا بہترین مقصد و وضاحت بیان کرتا کہ اے تمامینان اگر ببرے و بگوشے کہ اے درہا معنی انت ہمے یکیں دانکہ خبر اشتباہ و غلط نہ۔ اصلا خیر معنی کہ فرمان کن فقد أوتي خيرا كثيرا کہ حکمت ای نام بی، حکمت معنی ہر یک چیزے حقیقت سرپد بوگ۔ یکے سرپد بوگ و دومی چہ آئی مستفید بوگ، چہ آئی فائدہ زورگ، آرا دستا آرگ یا وتا آئی دستا دیگ۔ اللہ کلام مئے دستا بیئے، ما وتا اللہ کلام دستا بئے، ما وترا اللہ سپرد بکنیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ پہ بنی نوع انسان سربلندی خاطر اہتا، ایوکا وتی جند نا، رحمت للعالمین۔ گڑا اشی نام انت حکمت کہ مردم آرا دین رست، دین حکماں ہما پہ عمل بکن کہ حق انتی، یعنی پہ للہیت شریعت مطابق، سنت مطابق، رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمل مطابق۔ اے بوت دین۔ اللہ دنیای دا، دنیایا چہ ہما راہاں بیاریت کہ اللہ و اللہ رسول چہ ہما راہاں دنیا آرگ حکم دات۔ ہمودا ببارت و بہلینیتی کہ اللہ و اللہ رسول اودا ہلینگ حکم داتا۔ اے بوت حکمت۔ گڑا کسی کہ اللہ مالے و دولتے و اسبابے کہ دا، اللہ آرا گوشی کہ انفقوا من طیبات ما کسبتم، کہ من پدا فرمان کہ واللہ یعدکم مغفرة منہ و فضلا، اللہ شمارا ہم بخشش وعدہ و دروہی دنت و چہ وتی گنجاں گیشتر دیگے۔ اے اللہ وعدہ ہے۔ و شیطان چی کن؟ یعدکم الفقر و یأمرکم بالفحشاء۔ نو ادا حکمت کار کن، ادا عقل، بصیرت، دانائی کار کن کہ اگر مسلمان اللہ حکم و خبر زرت و وتی جان و مالے کہ اللہ داتت، ہمودا آرا خرچ کرت و کاری بست کہ اللہ راضی، گڑا پہ وت کاری کرت۔ اللہ رضا کارا ما کنیں، اے نہ کہ پہ اللہ ما زہمے جن، ایشیں کہ پہ وت ما اللہ دربارا درے پچ کرت، جاہی وش کرت، کاری شر کرت۔ خیر، دومی آیت اگر بچاریں، دیگی اللہ رضا خاطر۔ گڑا چی پیم دیگی؟ ہما دیگے پیم و ڈول چی بی بی؟ فرمانے کہ ان تبدوا الصدقات فنعما ہی۔ اگر شما وتی رب رضا خاطر مالی ہلینت، خرچ کنت، خیرات کنت، انفاق کنت، بل سرظاہر، سرظاہر، ٹکا ٹک و مکا مک، باز شر کار۔ فنعما ہی۔ شمئے اے کار و اے رفتار باز شر کارے، باز شر رفتار۔ بلے وان تخفوها، اگر ہمے مالے کہ شما اللہ رضا خاطر دئیت، اگر اشرا چیر بدئیت و پہ چیرکانی بدئیت، یعنی ہمے مال دیگی اللہ رضا خاطرا بدئیت پہ چیرکائی، فهو خیر لکم، اے گڑا انگہ پہ شما شرتریں۔ اے واسطہ آ باز شریں و اے چہ آ شریں انگہ شرتریں وجہ ہست۔ اولین وجہ اشیں کہ دیوانی تہ 30-40 مردم نشتتاں، یک خیرے خبر چست بوت۔ اندازہ بوت کہ مردم چیزے نہ چیزے دست دراج بکن۔ یکے پاد ات، پیش کپت کار خیر تہ۔ آئی اے پیش کپگا اے دگرانا ہم آگاہ کو۔ میاری نہ کرتن، کسے پہ میار داں یا کسے پہ مڑا داں، نہ۔ اے دگرانا ترغیب رسیت۔ انسان ہنچیں چیزے کہ رنگ زوری۔ ہنچو کہ بلوچے گوشگ مطابق کہ مچے چہ مچ رنگ زوری، رنگ بوہے موسم بی، انسان ہمے پیم رنگ زوروکیں حیوانے۔ گڑا اے دور و درمیانا تو دات چیزے و تئی دیگ سبب بو کہ اے دگراں ہم چست کرت و اللہ رضا خاطرا یک چیزے ہما خیر تہا جت۔ اے شریں کارے کہ تئی خیر دومی خیر سبب جوڑ۔ بلے آ پیم کہ پہ چیرکائی دیت کہ کس پہ کسی سہی مبی، آ ہما پیمیں عملی بی گڑا کہ آئی تہا ریا و نمائش و اے پیمیں چیزانی ہچ پیمیں امکان و گنجائشی نہ بی۔ ادا اہل بصیرت ءَ نکتہ درگہتا۔ مئے و شمئے سرا ہمے مالے کہ خرچی کنیں، دو قسمے گا، دو پیمینا۔ یکے فرض ایں، چونکہ زکات ایں، یا آئی امثال دگہ انچیں چیزے، عشرے، چلیکے، تئی پسانی، تئی حیوانات ءِ، تئی کشار ءِ، تئی نقد ءِ، تمام اینانی یک حسابے ہے کہ شرعاً درین ءِ نام زکات ہے۔ اے پیمیں عمل ءِ ظاہر کنگ و دیگ شرتریں۔ ہنچو شرتریں کہ تئی اے ہر عمل ءِ جند ءَ اللہ یکے پہ 70 گیش کنت و ترا داں۔ بلے اگر عام حالت ایں، عام حالت ءِ تہا کہ فرضی، یعنی چیزے نہیں کہ ما بدیں مال اللہ رضا ءَ، آرا دیگ پہ اللہ رضا ءِ خاطر ءَ، پہ چیرکائی دیگ، ہما چہ ایدگہ داتگین ءَ 70 برابر گیشتریں۔ یک کم کہ سبقت لسانی بوت، اشتباہی، ببخشے، کہ سرظاہریں صدقہ ءِ نسبت ءَ فرضیں چیزے کہ ما سرظاہر کنیں دے، آئی 25 برابر اضافہ بی۔ و چونایا اللہ ءِ دربار ءَ ہر یک عملے یکے پہ 10 و انفاق ءِ معاملہ ءِ تہا یکے پہ 70۔ و چونایا واللہ یضاعف لمن یشاء، یعنی یکے انفاق ءِ تہا کہ کسی دنت یکے پہ 700، اے معاملات انت کہ اللہ ءِ وژنودی ءِ راہ و رہبندانی تہا کائیں۔ و اللہ فرمان کن، واللہ بما تعملون خبیر۔ شما چے سرظاہر چیزے بدئے یا پہ چیرکائی بدئیت، ہر دکیں صورتاں اللہ رب العزت ءِ ذات شمئے کرتگیں تمام عملاں سر پورہ و مکمل سہی و آگاہ انت۔ پمیشا چہ وتا دگہ جہل و برزے مکنے، دگہ پشت کپگ و پیشت کپگ یا چکریا وتا دور مدئے، وتا بے بہر مکنے۔ دست خالی مروئے۔ وتی مالا کہ اللہ شمارا داتا نقدی بکنے و آئی نقد کنگ ءِ راہ ہمیش انت کہ آرا اللہ ءِ رضا ءِ راہاں خرچ بکنے۔ و ہمے دانکاں مئے و شمئے دیوان وقت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانکاں مئے و شمئے دین و دنیا ءِ خیر ءِ سبب بکنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔